پاکستان مسلم لیگ نون ءِ راہشون محمد نواز شریف ءَ گوشتگ کہ پاکستان یک ذمہ داریں ایٹمی ملکے، مئے ایٹمی پروگرام کسی ءِ واستہ ہترہ نہ اِنت، درستیں وتواک ءُ آزادیں ریاست ءُ دمگ ءِ سلامتی ءِ تحفظ ءِ حق محفوظ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ جو بائیڈن ءِ بیان امپورٹڈ سرکار ءِ بے سوبیں خارجہ پالیسی اِنت۔ مزن وزیر جوڑ بوہگ ءَ پد من شری ءَ زاناں مئے گورا درست ءَ گیش محفوظ جوہری کمانڈ اینڈ کنٹرول سسٹم موجود اِنت۔ پاکستان امریکہ ءِ وڑ ءَ ہچ جنگ ءَ ہوار نہ بوتگ، نہ کہ پاکستان ءَ دگہ ملکے ءِ سر ءَ ارش کتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ کسانیں بریک ڈاؤنے نہ بوتگ، کراچی ءَ بگر داں فیصل آباد ءَ سرجم ءَ لین بند بوتگ اَنت۔ ہچ جاہ ءَ ٹرانسمیشن ءِ ہرابی ءِ سبب ءَ شٹ ڈاؤن نہ بوتگ۔ ہر اثرمندیں دمگ انگت ءَ لین ءِ سسٹم ءِ سبب ءَ ہمگرنچ اَنت۔ پیسرگیں مزن وزیر نواز شریف ءَ گوں پیسرگیں صدر آصف علی زرداری ءَ ٹیلی فونک رابطہ۔ نواز شریف ءَ آصف زرداری ءِ ہسپتال ءَ چہ لوگ ءَ روگ ءِ واستہ نیکیں واہش پدر کتگ۔ نواز شریف ءَ آصف زرداری ءِ زوت جان سلامتی ءِ واستہ دعا کتگ۔ نواز شریف ءُ آصف زرداری ءِ نیام ءَ ملک ءِ معاشی جاورانی سرا ہم گپ ءُ تران کنگ بوتگ۔ دری کارانی کارگس ءَ گوشتگ کہ زانگ نہ بیت کہ جو بائیڈن ءَ پاکستان ءِ بابت ءَ اے غیر ضروری بیان پرچا داتگ۔ پاکستان ءِ جوہری سلاہ محفوظ اَنت۔ پاکستان ءِ ایٹمی پروگرام ءِ سیکیورٹی ءُ کنٹرولز مدام مہر ءُ محکم بوتگ۔ ممنوعہ فنڈنگ کیس ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ لارجر بینچ ءَ اکبر ایس بابر ءِ فریق جوڑ کنگ ءِ درخواست منظور کتگ۔ آمید گس ءَ پی ٹی I ءِ اکبر ایس بابر ءِ فریق جوڑ نہ کنگ ءِ دزبندی رد کتگ۔ جسٹس عامر فاروق، جسٹس میاں گل حسن اورنگزیب، جسٹس بابر ستار ءَ فیصلہ ءَ گوشتگ کہ اکبر ایس بابر ممنوعہ فنڈنگ کیس ءِ درستیں پروسیڈنگ ءِ بہر بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ پیسرگیں چیف جسٹس محمد نور مسکانزئی ءِ نماز جنازہ خاران ءَ شہید نواب اکبر بگٹی اسٹیڈیم ءَ وانینگ بوتگ۔ آ وتی بنکی ہند مسکان قلات ءَ کل ءُ کسارت کنگ بوتگ۔ محمد نور مسکانزئی دوشی ءِ عشاء ءِ نماز ءَ پد لوگ ءَ روگ ءِ نیام ءَ تیرگواری کنگ ءُ شہید کنگ بوتگ۔ امریکہ ءِ صدر جو بائیڈن ءَ گوشتگ کہ پاکستان دنیا ءِ ہترناکیں ایٹمی ملک ءَ چہ یکے۔ پاکستان ءِ جوہری سلاہاں ہچ ضابطگی ءُ ہم آہنگی نیست۔ چینی صدر بزانت آئی ءَ چے لوٹیت، روس ءَ چے بوہگ ءَ اِنت، دنیا ءِ ہترناکیں جوہری ملک پاکستان ءَ چے بوہگ ءَ اِنت، امریکہ درست چون چارگی ءُ ہینڈل کنگی اِنت، اے باز ارزشت داریت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان ءِ ڈیفالٹ بوہگ ءِ ہچ ہترہ نیست۔ ہار ءِ سبب ءَ ملک ءَ مزنیں کساسے ءَ کشار تباہ بوتگ۔ دیمے سال ءَ مارا گندیم درآمد کنگ کپیت۔ ہار ءِ سبب ءَ 32 ارب ڈالر ءِ تاوان بوتگ۔ ہار ءَ پد دری مالیاتی ادارہاں پاکستان کمک کتگ۔ میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نہاد ءَ 4 درسد کمی ریکارڈ کنگ بوتگ۔ امریکہ ءِ خام تیل 4 درسد کم بوہگ ءَ پد یک بیرلے 86 ڈالر ءِ سطح ءِ سرا اتکگ۔ برطانوی کروڈ آئل ہم 3 درسد سستا بوہگ ءَ 92 ڈالر ءِ سرا یک بیرلے اتکگ۔ میان استمانی منڈی ءَ قدرتی گیس ءَ ہم 4 درسد ءَ گیشیں کمی بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ نیشنل سیکیورٹی ءِ جاورانی سرا دیوانے بوتگ۔ دیوان ءَ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ انٹیلیجنس ادارہانی سروکاں بہر زرتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ ملک ءَ ناشرکاری ءَ ہواریں مردمانی ہلاف ءَ ترندیں ایکشن زورگ بیت۔ دیوان ءَ سوات ءِ جاورال ءُ بندش جتگیں گل تحریک طالبان ءَ گوں گپ ءُ تران ءِ بابت ءَ تفصیلی گپ بوتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ پارٹی پالیسی ءِ ہلاف ءَ ووٹ ءِ شمار کنگ جمہوری نظام ءِ واستہ ہترہ اِنت۔ سپریم کورٹ ءَ آرٹیکل 63 اے ءِ تشریح ءِ بابت ءَ نبشتہی فیصلے ءَ گوشتگ کہ اسمبلی ءِ باسکانی پارٹی ءِ کڈنی ءِ ہلاف ءَ ووٹ دیگ پارلیمانی ءُ جمہوری نظام ءِ واستہ جوان نہ اِنت۔ اگاں پارٹی ءِ دلگرانی باسک دارگ نہ بوتاں، سیاسی گلانی نیمگ ءَ ہمسنگیں مقابلہ بوت نہ کنت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ صوبائی سرکارانی ہلاف ءَ کار بوہگ ءَ انت، انچو کہ بنجاہی سرکار عدم اعتماد ءِ وسیلہ ءَ برطرف کنگ بوتگ، ہمے وڑ ءَ پی ٹی I ءِ صوبائی سرکارانی ہلاف ءَ کار بوہگ ءَ انت۔ ما آمید گس ءِ دیما سرخرو بوتگیں، گوستگیں 5 سالاں ما ثابت کتگ کہ آمید گس ءِ شرف ءَ کنیں۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ من کلوہ دیگ ءَ آں کہ یک شنبے ءِ روچ ءَ ضمنی گچین کاری بوہگ ءَ نہ انت، ریفرنڈم بوہگ ءَ انت۔ ایم کیو ایم بگوشیت، آ زرداری ءَ گوں اتحاد ءَ پد دلجم انت۔ زرداری ءَ کراچی جیڑہ گیش ءُ گیوار کتگ انت۔ مستونگ ءِ دمگ دشت کابو ءَ تراکے بوتگ۔ تراک ءِ سبب ءَ سئے مردم بیران، سئے ٹپی بوتگ۔ چیزے ٹپیانی جاور نگیگ انت۔ ٹپی طبی کمک ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ لیویز بنشون ءِ رد ءَ دو گاڑی ریموٹ کنٹرول ءَ گوں نشانگ جوڑ کنگ بوتگ۔ تراک ہما وہد ءَ بوتگ وہدے قبائلی سروکے ءِ جنازہ بوتگ۔ پسنی ءِ دمگ چربندن ءِ گورنمنٹ بوائز ہائی اسکول ءُ گورنمنٹ گرلز مڈل اسکول ءِ نودربرانی اسکولاں آسراتی نہ بوہگ ءِ ہلاپ ءَ پسنی پریس کلب ءِ دیما زہرشانی۔ نودربراں گوشتگ کہ اسکول ءِ ٹیچرز نیست، اسکول ءِ کوٹیانی چھت ہم کپتگ انت، چرشی سبب ءَ نودربر ڈن ءَ نشتگ انت۔ لسبیلہ ءَ ہور ءُ ہار ءَ 2 ماہ گوزگ ءَ پد ہم اثرمندانی سرجم ءَ بحالی ءِ کار بندات نہ بوتگ۔ جولائی ءِ ماہ ءَ لسبیلہ ءِ جتائیں دمگاں ہور ءُ ہار ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ، ہزارانی حساب ءَ لوگ کپتگ انت، مہلوک بے لوگ بوتگ۔ پی ڈی ایم ءِ نیمگ ءَ ہار آماچانی بحالی ءِ دعوی کنگ بوتگ، بلے عملی گامگیج زورگ نہ بوتگ۔ سانگڑ ءِ بازیں دمگاں ہور ءِ آپ انگت ءَ کشتاتگ۔ آپ ءِ نہ کشگ ءِ انتظام نہ بوہگ ءِ سبب ءَ پوریاگر طبقہ باز پریشان ءُ تکانسری۔ آہانی گورا راشن ءِ واستہ زر نیست۔ دومی نیمگ ءَ راشن بہر ءُ بانگ کنگ بوہگ ءَ انت، بلے پوریاگر طبقہ ڈالچار کنگ بوہگ ءَ انت۔ شہداد کوٹ ءَ ہور ءُ ہار ءَ پد گیشتریں دمگاں ملیریا ءُ گیسٹرو ءِ کیسانی تہا گیشی آہانی۔ محکمہ جان سلامتی مہلوک ءَ ریلیف دیگ ءَ سرجم ءَ بے سوب۔ شہر ءِ جتائیں دمگاں نادراہی شنگ ءَ، اسپتال ءَ ہم مہلوک ءِ واستہ ہچ وڑیں آسراتی نیست۔ سیون شریف ءِ یونین کونسل بجارہ ءِ میتگ عمر خان بلوچ ءِ ہار ءَ اثرمندیں مردماں انگت تک ہچ وڑیں کمک نہ رستگ۔ دمگ ءِ جاہمنندیں بلوچ انگت تک کمک ءِ راہچار انت۔ سندھ سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں کمک نہ دیگ ءِ سبب ءَ اثرمند جنجالانی آماچ انت۔ شہداد کوٹ ءِ نزیک ءَ کمبر لاڑکانہ روڈ ءِ سرا تیز رہوکیں موٹر سائیکل شترتگ ءُ آپ ءَ کپتگ۔ چرشی سبب ءَ سئے مردم آپ ءَ کپتگ ءُ بیران بوتگ۔ موٹر سائیکل تیز رہوگ ءَ بوتگ، موٹر سائیکل ءَ سئے مردم سوار بوتگ، سہیں آپ ءَ کپتگ ءُ بیران بوتگ انت۔ برطانیہ پاکستان ءَ ہار آماچ ءِ کمک ءِ واستہ 10 ملین پاؤنڈ گیش دنت۔ پاکستان ءَ ہار ءِ سبب ءَ 1500 ءَ گیش مردم بیران بوتگ، 33 ملین ءَ گیش مردم اثرمند بوتگ۔